رب فرمايو، ڪامياب ٿي ويا منهنجا اهي نيڪ ٻانها دنيا ۽ آخرت ۾، جيڪي بچن ٿا ڪبيرن گناهن کان ۽ بي حيائين بڇڙاين کان، اهي ڪامياب ٿي ويا. ڪبيرا گناهه آهن ڪهڙا؟ حديث ۾ اچي ٿو منهنجي سائين صلي الله عليه وسلم فرمايو، پهرين نمبر تي ڪبيرو گناهه آ الاشراڪ بالله، الله جي ذات سان ٻئي کي شريڪ بنائڻ، اهو سڀ کان وڏي ۾ وڏو ڪبيرو گناهه آ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو، ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. فرمائين زمين ۽ آسمان جيترا ڪنهن جا گناهه هجن، مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان رب معاف نه ڪندوسان. جيئن مڙس زال جي هر غلطي برداشت ڪري ويندو، ماني ڪچي پڪي پچائين اها غلطي به مڙس برداشت ڪري ويندو، ڀاڄي ۾ لوڻ مرچ گهٽ وڌ وڌائين اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. لٽا صحيح نموني سان نه ڌوتائين، استري صحيح نه ڪيائين، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. اولاد جي صحيح نموني سان تربيت نه ڪيائين، گهر جي صفائي سٿرائي سيٽنگ صحيح نه ڪيائين، شريف مڙس پنهنجي زال جي اها غلطي به برداشت ڪري ويندو. پر جيڪڏهن زال مڙس جي محبت ۾ مڙس جي ڀاء ڏير کي شريڪ ڪيو، مڙس جي پيء سهري کي شريڪ ڪيائين، اها ايڏي عظيم غلطي آ جو غيرتمند مڙس ڪڏهن به زال جي اها غلطي برداشت نه ڪري سگهندو. الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. رب فرمايو، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلك لمن يشاء. فرمائي زمين ۽ آسمان جيتريون توهان جون غلطيون هجن، جبلن جيڏا توهان جا گناهه هجن، مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان رب معاف نه ڪندوسان، ڇو ته اهو منهنجي غيرت جو مسئلو آهي. ان جي ڪري الله سائين فرمايو، وان المساجد لله فلا تدعوا مع الله احدا. رب فرمايو مسجدون منهنجا گهر اٿو، تنهنجي ڪري منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کي به سڏ نه ڪجو، مون کان سوا ڪنهن کان به ڪا شيء نه گهرجو، ڇو ته مسجد منهنجو گهر آهي. بابا اوطاقو جي ڏاهري صاحب جي بنگلو هجي ڏاهري صاحب جو، مهمان هجي ڏاهري صاحب جو، ۽ اهو ڏاهري صاحب جو مهمان ڏاهري صاحب جي اوطاق ۾ ويهي ڪنهن لغاري کي فون ڪري ته مون کي ماني تون کاراء، مون کي چانهه تون پيار. ٻڌايو هن ڏاهري صاحب کي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ اڙي ظالم اوطاق منهنجي بنگلو منهنجو، توکي حياء نٿو اچي جو منهنجي اوطاق ۾ منهنجي بنگلي ۾ ويهي ٻين کي ٿو مانيء جو چوين، ٻين کي ٿو چانهه جو چوين، ڇا مان تنهنجي ماني ۽ چانهه ۾ کٽي پيو آهيان ڇا؟ نڪري وڃ منهنجي اوطاق مان، ٻيهر منهنجي اوطاق ۾ نه اچجان. هن ڏاهري صاحب کي ايڏي غيرت ٿي اچي جو هن جي اوطاق ۾. ٿو چانهه جو چوي، هن جي غيرت برداشت نه ٿي ڪري سگهي ته الله ته سڀ کان وڌيڪ غيرتمند آ، جيڪو الله جي گهر مسجد ۾ ويهي ڪري رب کي سڏ نه ڪري ۽ چوي يا رسول الله تون منهنجي مدد ڪر، يا غوث اعظم دستگير توکي منهنجي پارت ٿئي، يا علي تون منهنجي مدد ڪر، پوء رب کي به ڪاوڙ ايندي آ، رب فرمائيندو آ توکي حياء نه ٿو اچي جو منهنجي گهر ۾ ويهي ڪري منهنجي نبين کي ٿو سڏ ڪرين، منهنجي دوستن ۽ ولين کي ٿو سڏ ڪرين، اڙي ظالم ڇا مان رب کٽي پيو آ ڇا؟ ڇا مان رب وٽ ڪمي ٿي وئي آ ڇا جو منهنجي گهر ۾ ويهي ڪري ٻين کون ٿو گهرين مون کون نه ٿو گهرين، نڪري وڃ منهنجي گهر مسجد مان، ٻيهر منهنجي گهر مسجد ۾ نه اچجان، پر رب فرمائيندو آهي، اخرج من سمائي اخرج من ارضي، مسجد ته ڇا پر منهنجي آسمان ۽ زمين مان به نڪري وڃ، توکي ڪوئي حق ناهي جو منهنجي آسمان جي هيٺان منهنجي زمين جي مٿون تون زندگي گذار، توکي ڪوئي حق ناهي جو تون مان رب جو ٻانهو پاڻ کي سڏائين. اڃا نه سمجهيس. تنهنجي زال تنهنجي سامهون ويٺي هجي ۽ پنهنجي گهر واري جي سامهون ٻي مائيء کي چوين ته مون کي پاڻي تون پيار. ٻي مائيء کي چوين ته منهنجي ماني تون کڻي آ. ٻي مائيء کي چوين ته منهنجا لٽا تون کڻي آ. ٻڌايو زال کي ڪاوڙ ايندي ڪي نه نه ايندي؟ وس هجيس ته ڏنڊو ئي ڪنڌ وارو هڪڙو. زال کي ايڏي غيرت ٿي اچي جو مڙس جي محبت ۾ ڏيراڻي کي برداشت نه ٿي ڪري سگهي. پهاڄ ۽ نڻان کي برداشت نه ٿي ڪري سگهي ته رب ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. فرمائين فإنه يعلم السر واخفي توهان ٻه ڄڻا هٿ هٿ سان ملائي منڊو منڊي سان ملائي ڪنهن ڪمري جي ڪنڊ ۾ ڪچهري ڪيو ٿا. رب فرمائي ٿو اهو ته مون کي پتو آ پر واخفي توهان جيڪو دل ۾ سوچيو ٿا اهو به مون کي پتو آ. نحن اقرب اليه من حبل الوريد مان ساهه جي رڳن کان به توهان کي وڌيڪ ويجهو آهيان. ادعوني استجب لڪم جڏهن به مون کي سڏيندؤ مان توهان کي جي سان جواب ڏيندس. توهان کي حياء نه ٿو اچي جو ويجهي واري رب ڪريم کي ڇڏي ڪري پري وارن کي پيا سڏ ڪيو. اڄ واعدو ڪيو ته سڏينداسين رب جي ذات کي. بابا نبي سائين جي بعثت جو پهرين نمبر تي مقصد هي هو ته غلط عقيدا ڇڏي عقيدو صحيح بنايو. الله جا نبي غلط عقيدن کي ختم ڪري ڏنو. ان جي ڪري اما آمنه فرمائي ٿي جنهن مهل اهو ٻچڙو مون کي ڄائو ته هن جو سر سجدي ۾ هو. اها اشهد وانگر سائين جن جي مٿي هئي. نبي سائين جي زبان مبارڪ تي اهي لفظ اشهد ان لا اله الا الله واشهد اني رسول الله. ڄمڻ سان ئي اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اهو درس ڏنو ته هاڻي لات جي پوڄا نه ٿيندي، عزيٰ جي پوڄا نه ٿيندي، ود، سواع، يغوث، يعوق، نسر جي پوڄا نه ٿيندي، اڄ کان بعد پوڄا ٿيندي ته هڪڙي الله جي ٿيندي. مان الله جو سچو رسول آهيان. نبي سائين اچڻ سان ئي اهو سبق ڏنو. پنهنجي هٿن سان ڪاٺي کي گهڙي، رنگ ڪري، رندو هڻي، رسا ٻڌي وري ان کي ٻانهون ٻڌجن ته غازي توکي پارت ٿئي. اهو به ڪو عقل آهي. بزرگ فوت ٿي ويو، مرشد فوت ٿي ويو، پنهنجي هٿن سان ان کي غسل ڪرايوسين، پنهنجي هٿن سان اسان ان کي ڪفن پارايوسين، ڪلهي تي کڻي قبرستان تائين اسان پهچايوسون، قبر ۾ لاٿوسين به اسان، قبر ۾ سمهاريوسين به اسان. وري مٽيء جا ٻڪ ڀري، ڪوڏر جا لپا ڀري، لتن سان لٽي. قبر جو نشان ٺاهي وري ان کي ٻانهون ٻجهن ته تون اسان جو ٻنهين جهانن جو بابو آهين، توکي اسان جي پارت. اهو به ڪو عقل آهي؟ مشڪل ڪشا ڪير آ؟ الله جو نالو سڀ زور سان وٺو ڪيترو حاجت روا ڪير، نظر ۽ نياز جي لاء ڪير، رڪوع ۽ سجدي جي لاء ڪير، پٽن ۽ نياڻين ڏيڻ وارو ڪير، عزت ذلت جو مالڪ ڪير، موت حياتي جو مالڪ ڪير، نفعي نقصان جو مالڪ ڪير، عالم الغيب هر شيء کي هر وقت ۾ ڄاڻڻ وارو ڪير، علم الغيب اها رب جي صفت اٿو، نبين کي جيڪو علم آ ان کي نبأ العلم چئبو آ، تلڪ من انباء الغيب. رب فرمايو، اسان غيب جون خبرون نبين کي ٻڌايون سين، باقي غيب جو علم صرف رب جي ذات کي ۽ نبين جو علم الله جي علم جو محتاج آ. رب ڄاڻائي ته نبيء کي خبر پوندي آ، نه ڄاڻائي ته نبيء کي ڪوئي پتو ڪونه پوندو آ. حضرت يعقوب عليه السلام الله جو نبي آ، اولو العزم پيغمبر آ، 40 سال حضرت يوسف جي جدائي ۾ روئي ٿو ويو، 40 سال. حضرت يوسف عليه السلام مصر جو بادشاهه لڳو پيو آ، تاج و تخت جو مالڪ بڻيو ويٺو آ. حضرت يعقوب عليه السلام ڪنعان ۾ روئي ڪري پنهنجي پٽن کي ٿو چئي، يا بني اذهبوا فتحسسوا من يوسف، او منهنجا پٽ رهو مهرباني ڪيو منهنجي پٽ يوسف جي جاچ ته ڪيو. ولا تيأسوا من روح الله، الله جي رحمت کان نااميد نه ٿيو، انه لا ييأس من روح الله الا القوم الڪافرون، رب جي رحمت کان نااميد ڪافر ٿيندو. جاچ ته ڪيو منهنجي پٽ يوسف جي. قرآن ٿو فرمائي وابيضت عيناه من الحزن فهو ڪظيم. حضرت يعقوب عليه السلام حضرت يوسف جي جدائي ۾ روئي روئي پنهنجون اکيون به اڇيون ڪري ڇڏيون، پتو ڪونه ٿو پوي ته منهنجو پٽ يوسف ڪاٿي. بابا هيڏي مون ڏي نهار، انهن ڊرن ڏي نه نهار. مون ڏي نهاريندو انشاء الله ثواب ٿيندو. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت شان اولياء ڪرام جمعيت علماء اسلام نعري تڪبير. وعظ ٻڌڻ جا به اصول هوندا. توهان جا ڪن به هيڏي هجن، اکيون به خطيب ڏي هجن، دل جو توجه به هيڏي هجي. تڏهن ڳالهه سمجهه ۾ ايندو، ثواب به ملندو. ٿورو ڪو موري ايندو هجي ته سڀ اڏائيندا نهار. مان توهان ڏي ويندو نهاريان، توهان ٻئي پاسي ڏي نهاريو. بهرحال مان عرض پئي ڪيم ته حضرت يعقوب عليه السلام جو پٽ حضرت يوسف مصر جو بادشاهه بڻيو ويٺو آهي. حضرت يعقوب کي پتو ڪونه ٿو پوي ته منهنجو پٽ ڪاٿي آهي. خبر هيس يا ته چئو ته ڊرامو هو. ڊرامو ته ڪونه هو، حقيقت هئي. 40 سال حضرت يعقوب کي خبر نه ٿي پئي ته منهنجو پٽ يوسف ڪاٿي آ. وري ڄاڻائڻ تي اچي ته ڀائرن جڏهن هڪ ٻئي کي سڃاتو ته حضرت يوسف عليه السلام کي چيائون ادا جلدي ڪر بابو رات ڏينهن تنهنجي جدائي ۾ روئي ٿو پيو. هڪ دفعو ته هلي ابي کي پنهنجو ٻوهارو ڏيکار. حضرت يوسف عليه السلام فرمايو، ادا ملڪ جا. حالات هن وقت صحيح نه آهن، ڏڪر لڳو پيو آ ۽ رب جو فيصلو به اهو ته اڃا نه وڃ. اذهبوا بقميصي هذا فالقوه علي وجه ابي يات بصيرا. سچو سبحان الله. يوسف عليه السلام فرماتا هي منهنجي قميص کڻي وڃو، وڃي منهنجي بابي سائين جي چهري تي رکو، الله منهنجي ابي کي جواني واري نظر موٽائي ڏيندس. واتوني باهلڪم اجمعين، سڀ پنهنجا گهر جا ڀاتي ننڍا وڏا مرد عورتون وٺي اچو هتي. قرآن ٿو فرمائي ولما فصلت العير قال ابوهم اني لاجد ريح يوسف. هوڏانهن مصر مان قافلو نڪتو، حضرت يوسف جي قميص کڻي 400 500 ڪلوميٽر جو پنڌ هيو. اڄ يعقوب عليه السلام پنهنجي ڪکائين جهوپڙي مان ٻاهر نڪري آيو، پنهنجي گهر جي ڀاتين کي مسڪرائي ڪري چوي ٿو، اني لاجد ريح يوسف، اڄ مون کي يوسف جي خوشبو پئي اچي. لولا ان تفندون، جيڪر چريو نه سمجهو ته ڳالهه صحيح اٿو. واه رب تنهنجي قدرت جا فيصلا، نه ڄاڻائي ته 40 سال حضرت يعقوب کي روئائي ٿو پيو پتو ڪونه ٿو پوي ته منهنجو پٽ يوسف ڪاٿي آ. وري ڄاڻائڻ تي اچي ته 500 ڪلوميٽر پري کان حضرت يوسف جي قميص جي خوشبو ڪنعان ۾ حضرت يعقوب کي پيو سيکاري. عالم الغيب ڪير آ؟ ۽ يارو ڏاهري جا مسلمانو جيڪڏهن توهان اهو عقيدو رکندؤ ته نبي کي غيب جو علم آ ته اها نبي جي تعريف ناهي بلڪه نبي جي ڪمال کي توهان گهٽ پيا ڪيو. مان توهان کان پڇان ٿو جڏهن نمرود ۽ ان جي فوج فيصلو ڪيو قالوا حرقوه ابراهيم کي باهه ۾ ساڙيو. وانصروا آلهتڪم پنهنجي معبودن جي مدد ڪيو. مان توهان کان پڇان ٿو، ڇا انهي وقت ۾ حضرت ابراهيم کي خبر هئي ڇا ته هيء باهه منهنجي مٿان گلزار ٿيندي؟ جيڪڏهن خبر هجيس ها ته پوء ڪمال ڪهڙو آ. بابا هتي باهه پئي ٻري ۽ مون کي اڳي ئي خبر پئجي وئي ته هيء باهه بظاهر باهه آ، اندر باغ آ، ڀلي مون کي اڇلايو، پوء منهنجو ڪمال ڪيڏو ٿيو؟ مون کي ته اڳي ئي خبر هئي. سچو حضرت ابراهيم عليه السلام کي خبر ڪانه هئي. ابراهيم عليه السلام کي يقين هيو ته مان باهه ۾ سڙي ويندس، جلي ويندس. باهه جو ڪم ساڙڻ آ، باهه جو ڪم جلائڻ آ، پر حضرت ابراهيم فرمايو، مون کي سڙڻ قبول آ، مون کي جلڻ قبول آ، پر رب جي حڪم، رب جي توحيد کي مان نه ڇڏيندس. ڪمال ان کي چئبو ٿو. پوء جڏهن حضرت ابراهيم کي باهه ۾ اڇلايائون، انهي وقت ۾ رب آرڊر ڪيو، يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم، او باهه منهنجي خليل جي مٿئون ٿڌي ۽ سلامتي واري بڻجي وڃ. سيڪنڊ ۾ جلندڙ باهه گلزار بڻجي وئي. ابراهيم عليه السلام جنت جي پوشاڪ پائي باهه مان مسڪرائي ڪري ٻاهر نڪتو ته نمرود جي زبان تي به اهي لفظ جاري ٿي ويا، نعم الرب رب ابراهيم، واڙي واهه ابراهيم رب آهي ته تنهنجو رب آ، جنهن سيڪنڊ ۾ جهلندڙ باهه کي گلزار ڪري ڇڏيو. ڪمال هن کي چئبو اٿو. مان توهان کان پڇان ٿو، ڇا حضرت اسماعيل عليه السلام کي خبر هئي ڇا ته هيء ڪاتي منهنجي ڪنڌ تي نه وهندي؟ جيڪڏهن خبر هجيس ها ته پوء ڪمال ڪهڙو؟ اسماعيل عليه السلام کي يقين هيو ته مان ڪسجي ويندس، فلما اسلما، قرآن ٿو فرمائي حضرت ابراهيم جو به پڪو ارادو آ ته مان ٻچي کي ذبح ڪيان، اسماعيل جو به پڪو ارادو آ ته مان ڪسجي وڃان، مان ذبح ٿي وڃان. ابي کي ٿو چوي بابا پنهنجي اکين تي پٽي. ٻڌ، مون کي پيشاني تي نه ليٽاء، متان ابي جي شفقت واري نظر پٽ جي چهري تي پئجي وڃي ۽ پدري شفقت غالب نه ٿي وڃي، الله جي حڪم جي تعميل ۾ دير نه ٿئي. قرآن ٿو فرمائي وتله للجبين حضرت اسماعيل کي پيشاني ڀر ليٽايائين، حضرت اسماعيل چيو يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين بابا جلدي ڪر دير نه ڪر هي ته هڪڙو سر آ سو سر هجن مان رب جي حڪم تي قربان ڪرڻ جي لاء تيار آهيان ڪمال هن کي چئبو. حضرت ابراهيم عليه السلام جڏهن ڪاتي پنهنجي ٻچي جي گردن تي رکي، انهي وقت ۾ رب جبريل کي حڪم ڪيو، جبريل جلدي ڪر، جنت مان هڪڙو دنبو ڪا هڪڙي سيڪنڊ ۾ ست آسمان ڪراس ڪري، مڪي مديني جي جبلن کي پار ڪري، منيٰ جي ميدان ۾ پهچ، ابراهيم منهنجي اسماعيل کي ذبح ٿو ڪري، هڪڙي وقت ۾ اسماعيل کي پري ڪري ان جي جاء تي جنت جو ٿنڀو سنڀال. اهو هڪڙي سيڪنڊ ۾ ڪم ٿيو آهي. ڪاتي وهي وئي، منڊي لهي وئي. حضرت ابراهيم اٿيو، يا الله هي عظيم قرباني، هي منهنجي ٻچي جي قرباني قبول ڪر. اکين تان جو پٽي لاهي ته حضرت اسماعيل مسڪرائي ٿو پيو، جنت جو جانور ذبح لڳو پيو آهي. حضرت ابراهيم عليه السلام خود حيران ٿي ويو ته هي ڇا ٿي ويو؟ وري ڪاتي کڻي ڪري حضرت اسماعيل کي ذبح ڪرڻ جي لاء اڳتي وڌيو. الله سائين فرمايو، وناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين. او ابراهيم تو پنهنجو خواب سچو ڪري ڏيکاريو، يار تون امتحان ۾ پاس ٿي وئين، اسماعيل پاڻ ڪونه ڀڳو آ، ان کي مان بچايو آ، اهو ذبح ٿيڻ جي لاء نه آيو آ، ان ٻچي جي نسل مان خاندان مان مون کي مٺو نالي وارو محمد مصطفيٰ پيدا ڪيو. عالم الغيب هر شيء کي هر وقت ۾ ڄاڻڻ وارو ڪير؟ حاضر ناظر هر جاء تي موجود هر وقت سڀني کي ڏسڻ وارو ڪير؟ يا رب جي صفت اٿو. جيڪڏهن توهان اهو عقيدو رکندو ته نبي به هر جاء تي موجود آ ته اها نبي سائين جي تعريف ناهي بلڪه نبي سائين جي بي ادبي آ. جيڪڏهن توهان اهو عقيدو رکندؤ ته نبي سائين هر جاء تي موجود آ، ڇا معاذ الله شاهه پرده ڪرڻ جي هوٽل تي اسان ڊراما ۽ فلمون ٿا ڏسون؟ ڇا نبي سائين به اتي موجود آ ڇا؟ ڇا نبي سائين اتي اسان کي ڏسن ٿا ڇا؟ جيڪڏهن تون جوا ٿو کيڏين، تاس ۽ پتا ٿو کيڏين، ڇا معاذ الله تنهنجي عقيدي جي مطابق نبي سائين اتي به موجود آ ڇا؟ ڇا اتي به نبي سائين اسان کي ڏسي ٿو ڇا؟ جيڪڏهن تنهنجو اهو عقيدو آهي ته مان کٽ تي پنهنجي زال سان بستري تي ستو پيو آهيان ته منهنجو نبي به اتي کٽ تي ويٺو آهي مون کي ڏسي ٿو، جيڪڏهن اهو تنهنجو عقيدو آهي پوء لعنت هجي تنهنجي انهي عقيدي جي مٿان. ما يڪون من نجويٰ ثلاثة الا هو رابعهم قرآن ٿو فرمائي ٽي ڄڻا ڪٿي ويٺا هو ته چوٿون رب توهان سان گڏ آهي ولا خمسة الا هو سادسهم پنج ڄڻا ڪٿي ويٺا هو ته ڇهون رب به توهان سان گڏ آ. ولا ادنيٰ من ذلک ولا اڪثر الا هو معهم ٿورا هجو يا گهڻا هجو جٿي به هجو هر جاء تي هر وقت رب توهان سان گڏ به آ توهان کي ڏسي به ٿو. داتا ڏيڻ وارو ڪير؟ الله جو نالو زور سان وٺو ثواب ٿيندو. دستگير ۽ غوث مدد ڪرڻ وارو ڪير؟ گنج بخش خزانا بخشڻ وارو ڪير؟ مختار ڪل ڪنهن جي ذات؟ منهنجي نبي فرمايو من ڪان آخر ڪلامه لا اله الا الله سڀ زور سان چئو لا اله الا الله منهنجي محبوب فرمايو جنهن منهنجي امتي جو اول ۾ آخر ۾ اهو عقيدو آ لا اله الا الله منهنجو معبود مطلوب مستور. معبود مشڪل ڪشا هڪڙو الله آ. محمد مصطفيٰ منهنجو رهبر ۽ رهنما آهي. دخل الجنة منهنجي نبي فرمايو مان ٿو چوان ته اهو منهنجو امتي جنت ۾ داخل ٿيندو. عقيدو پڇا ويندي آهي ضروري نه آهي ته زبان تي اهي لفظ اچن. جيئن ارطغرل جي ڊرامي ۾ جيڪو مرندو آهي چوندو آهي اشهد ان لا اله الا الله اهو ضروري نه آهي اچي وڃن ته ڀلي ڳالهه آهي. پڇاڙي ۾ زبان تي لفظ اچي وڃن ته ڀلي ڳالهه آ پر هڪڙو مسلمان ايڪسيڊنٽ ٿي پيو عصر جي نماز پڙهي ٻاهر نڪتو روڊ تي ايڪسيڊنٽ ٿي پيو ويچارو بيهوش ٿي ويو پر هن جو عقيدو هو لا اله الا الله ڪراچي اسپتال ۾ 8 ڏينهن بيهوش لڳو پيو هو ان بيهوشي واري حالت ۾ هن جو دم پرواز ٿي ويو. منهنجي نبي فرمايو، مان ٿو چوان ته اهو منهنجو امتي به جنت ۾ داخل ٿيندو، ڇو ته پڇاڙي ۾ هن جو عقيدو هو لا اله الا الله. انشاء الله جنت ۾ وينداسين. ڪروڙن ميلن واري رب جيڪا جنت تيار ڪئي آهي، جنهن جي سر سون جي، سر چانديء جي، گارو مشڪ ۽ عنبر جو، الله کي پاڻ کي جنت جي ضرورت ڪانه اٿو، فرشتن کي به جنت جي ضرورت ڪانهي، مشرڪن ۽ ڪافرن جي لاء به رب جنت حرام ڪري ڇڏي آهي. اها ڪروڙن ميلن واري جنت رب توهان ۽ اسان ڪلمي پڙهڻ وارن مسلمانن موحدن جي لاء تيار ڪئي آهي. انشاء الله اسان جنت ۾ وينداسين. يقين ڪيو، شڪ نه ڪيو ته الائي اسان حق تي الائي هو حق تي. شڪ ته ڪونه اٿو، وهم ته ڪونه اٿو. مان توهان کان پڇان ٿو صحابه کي شڪ هيو ڇا ته اسان حق تي آهيون يا نه حق تي؟ مون تي ته سامهون ئي قرآن مجيد پيو آ، مون کي يقين آ ته اسان حق تي آهيون، قرآن ۽ سنت واري رستي تي آهيون، توحيد ۽ سنت واري رستي تي آهيون، نبي سائين صحابه، اهل بيت واري رستي تي آهيون، انشاء الله اهو رستو جنت ۾ ويندو. شڪ ڪيو ته الائي حق تي الائي ناحق تي، ايمان هليو ويندو. باقي گنهگار هر ڪو آهي. هتي جيڪي ويٺا آهيون ڪير آ گناهن کان بچيل؟ هر ڪنهن کي پنهنجي حال جي خبر آهي ۽ گناهه ڪيو ٿا ڪا ته ٽيڪ آهي نه. ڪنهن جي ٽيڪ آهي توهان کي؟ ڪنهن ملا مولويء جو آسرو اٿو ڇا؟ ڪنهن پير مرشد دلاسو ڏنو اٿو ڇا؟ ڪنهن سردار خان ڀوتار جو ڏٽو اٿو ڇا؟ اسان کي ته اهو ئي آسرو آ ته اسان جو رب ارحم الراحمين آ، اسان کي جيڪو نبي مليو آ اهو رحمت للعالمين آ، انشاء الله ڪٿون نه ڪٿون سرائي ٿي ويندي. عقيدو صحيح بنائي قطار ۾ بيهو. حديث ۾ اچي ٿو 15 ڏينهن جبريل نه آيو. وحي جو سلسلو بند ٿي ويو. مڪي جا وڏيرا، مڪي جا سردار پنهنجي اوطاقن ۾ تبصرا پيا ڪن ته محمد کان الله ناراض ٿي ويو آهي. هو جبرئيل جيڪو پيغام کڻي ايندو هو اچي.